دے فرض روجے پسے اللہ تبارک و تعالی دا مولا نفل روجے راکڑ دے او پدے نفل روجو کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا شوال دا میاشت شپگو روجو اغف زیرت بیان کردے دے او نبی علیہ السلام ارشاد فرمائے ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ روایت تے نبی کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے من صام رمضان ثم اتبعه ستا من شوال کان کصیام الدہر چاچی در رمضان مبارک روجی ونی ونی او بیور پزیش پگر زی روجی دائی دا شوال میاشتک ونی ونی نو اللہ تبارک و تعالی بدلا دا پورا دی کال دا روجو ثواب ورکی ولی دا اللہ قانون دے دا اللہ ضابطہ دا پا قرآن پاک کی دا مونتا و تاستا بیان کردے دا پاتمی سپارے کی اللہ تبارک و تعالی فرمائی سورۃ الانعام اخیر رکوع دا من جاء بالحسنت فلہو عشر امثالها چاچی یونی کی رڑلا اللہ تبارک و تعالی بغپ اللہ سبان دے بدلی دا لبور کی لبون چی دیر شروع جیونی ولی نو دیر شو روجو ثواب کم سے کم دریو سو روجو ثواب شو او کال کی دی دے سوا شپیتر ازی اسلامی کال حساب سرا دن سے کم شپیتر یا شپیتر جوڑی گی نو دغ حساب سرا چیو پسی مو شپک روجو نوری نوری اور شپیتر را ثواب برابر شو نو گویا دریو سو شپیتر روجو نوری نوری یومی اش ور پسی بیا شپک رزی نوری بدلے کی اللہ تبارک و تعالی تعالی دی پورا دی کال ثواب راکی دغوا جن نبی کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایو من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه چاچی در رمضان مبارک من صام رمضان ثم اتبعه ستا من شوال کان کصیام الدهر چاچی مسلم شریف کی روایت تے شوال میاشت شپگر ز روجیو نی ولی رمضان مبارک پسی دے داس دے گویا پورا کال در روجیو نی ولی وزداد شوال دا میاشت روجی و منگ سنگا نیسو دیل پارا سا قانون رضا ابتشتے کنا عدیس کی لفظ اغل لے شوال لہذا پا دی پورا میاشت کی چاچے سٹم دا روجی ونی ولی اللہ بولا دق اجر ورکی دے اختر پسی فورا نیسی پارلا پسی یا دے پورا میاشت کی جدا جدا نیسی افتے کی دور رضی نیسی لکا سنگا جے دا بزرگان دا طریقہ دا او دا نبی علیہ السلام دا عمل لے چفتے کی دو رزی روجی بینی ولی پیر او دا جمعرات پر رزی بندے نو پیر او دا جمعرات پر رزی بندے کہ سارے دو رزی آرے افتے کی دو رزی روجی ونی سی نو دری افتو کی بشپک رزی روجی برابر شی نو دا پیر دا رزی روجی سواب بوم ملاو شی دا جمعرات دا رزی سواب تکم دیاغ بوم ملاو شی اور سا دا شوال دا میاشی تکم سواب دیاغ بوم اللہ تبارک و تعالی ورور کی دا لازمین را جا خام خا تو پر لپسی دا شپک روجی بیانی سی پورا میاش شک دانی اول لی ارے عشرے کے دو دو نیسی کہ درو افتی کنی سی کہ یوی افتی کنی سی لیکن دا شپک رزی روجی چاہونی ولی اللہ تبارک و تعالی ورد عمر لی اجر رکی روجی مگنی اول لی و میاش شکران کار ندے کہ سوڑی تا دی آخرت فکری او دا دی خبری غمی و سرچ مالا سبالا آخرت لپارا سنس زخیر جوڑا شی نو یقینا اللہ تبارک و تعالی بدلا دغا توفیق ورکی دے ودے اللہ نہ واڑی دا شپک رزی روجینی ول بیادا دا سگران ندی اما آسان عمل دا دو مخج پر لپسی بازی مشران دا طریقہ دا بزما اختر با شپک رزی رسوی ولی زی شپک رزی پر لپسی روجینی سم نو اختر اللہ تبارک و تعالی دقا رز مقارا کردا او دی اختر پر رزی من روجین حرام کردا البتہ وپسید دی روجو ثواب اغا نبی علیہ السلام جدا بیان کردے دی.